فاتو أورسها لكن كنا تصدمات فلتها 30 شهر كنا 350 جمع له كبرنا سنة مرة تزبط أبو مرة تكون سلام تخطاتلتي مدب قنبلة لومون كم وترون عطو يوحنس حيزلكم متيلخو عطو يوحنس بعلميانا يسنا عامرويو عطو يوحنس انقوادا حن متخا ابستفلالي ميدياتاتن اب مدب قنبلن متخا ابستفلالي غزين حزبنا اسناقي اقداسي زخونه حبريتاتات بزعبا سنا عامرو تهبنا سلازلخا ازي خمسغنكا يفتو يا غني اللي هايله قدمون عخان سمعتن كبور سلامتا يقرب يقني لي حجي ناي لو مع استنا بزعبا الكولاوي مستي الكولاو مستخن بالكل ناس انتاي مالتنا يو تقمون غداتون ك بخمي تريو زي صبو حتى ابناي لو مارستي كمتي هايلز غلصو بزعبا الكولاو مستن تقمون غداتون مستي وي الكول بحفش خاب تنت جميرو اب حبرتسبنا عالم اب كله زي فلالاي وغن هايمانوت عليت زنبريو مسته تقمن غداتنا لو مزياده ابتو غداتو ينخنه تكر زتفلاليو عينت مستيتات አለው አውሽተ ሀገርና በባህሊ ከም ልምድን ሰትዮም መስተ ከም በዓል ስዋ ብርዚ መስ استفلالي عينت أسمات نهبهم ببزوبون ببقبليون ويببزي ذلو بحلتات مالتي حجي أبزق زي زرقاحينا يمستي أوشتي حزبنا خمين خنبل اندحر خوينا بحرفة فازاراربا أبزخون حبرة سب تزامادي زخون عينت ناي مستي زرقاحي ألو أقدمي بزعبا ناي مسته سلامنتاي دق سبات يسوتيو نزبل كزاربي بحفش الزاربة حدا سب نخزناقع نختصاود كم معللي كتقوملو يلو استفلاليو عينت مستيتات يسدي إذا عينت مستي قليو خزناقع كم تزولكو ويقليو كاب بسجت كاب واهي كاب حركان كاب عقمون لعلي زخوني شخمتات ناهيوتم سدل نزهلو هم مسته يصقع مسته مستصقع كايو نقدات نايت عناها ناي حداركا سدرابيتكا ناي كبابيها كابون بهاجر درجة قدات زسعبي سلازي سبات أبزق زيزي مززلو هلو كنتات مبزحتو هزب إرترا قليو تزبازحي أو اشتهاجر علو تزبازحي قصروك مفلطو زي نخلون أبسدت يركب تي مستي أوشت من إساعات عبيتي الله من إساي والنستيتي عبي مستخصتي كله بمنتاي مخنيات ستيوم زتفل عليه مخنيات كون كله من إساي زهوبو قدوات الله والنستيتي زهوبو قدوات الله نبع الحدار نقول كسب نعم حداري زهوبو قداتات الله هراي يغني لي حجي عوشت اتوي الناس كبفلاي عب حزبنا سي بزعبه حبرتسب بزعبه ايرترا نزارب عوشت عدي ويكون عب دغزلو مبزحتنا منسيات كاب سدت سلنركب زلناس ات غداتو سي كندمنتايو بمنتاينا خن اقنو نخلسك حقونو بستفلالي من قدكن حزون كندي سبات يوم بمستة تقيعهم قبن غيرهم كندي سبات يوم بمستة تقيعهم أبشونات يوم كندي سبات يوم بمستة تقيعهم بحدقا منكينادي ويدمانا نتحدهم أب سخران مسبوطحو أب بأسين أب أنباقارون آتيوم كنبل نخل حجي أبناي دقي أب زلنا داس بوراخ نرندح وينا مستة الكولاو مستخنبل كلنا نابنت بحفش الزراربانا الكوليزاتو نقول حدث وي الكهوليك نقول بالانجليزيه
حجي اتي مستي ببزح زرع زلو ابز غزياتات دي ابتي زغبر بعالات فيستيفالات دي ابز تفلالي ورايات مرع حساب ابطمقت حجي مستسات يوم افولي بوتاتات اب اوروبا نابنت عبي زخونه ناي تن ماس ميديا نبل وي زينا حلفتي اب الهولاند اب الجرمن اب هولاند لاي بزح بأسن أجرجرن تفتيرو كسب بوليس متررام كوي من إسات ستايات يوم يبل يلو السنة عدايز بحال نجرال حدا من إسي كل جزية كريوزيتي ويدليت سلازلو كاب دراج ديو كاب مستديو كاب قمار ديو لو مبز جزية زون زي شوشاز بحال يبزحلو بفلاي أب دقي حجي توم اب ارتراويان زرعيو ناي ولف حمامات نبلوم بعابي زلو من زاربولو زلنا مستي دحريو قماري مص كابو زعابي خاني زناي دراك بعد حشيش ديو كوكايين ديو دحريون استفل عليو كالوت والفتات بعابيون شغارال شغارا نفسي قد نفسو قديون ناي تعنو ديو ناي حنقولو ديو ناي لبو ديو خالد استفل علي حمام كانسر امسيو ناب سباتون أبس عزي يحل في حجي أبناي مستخن متسن دحر خوينا حدث ستاين دحر خوينو مجمريا ناتو إيكونومي كل جزي أبقى سيزر حدث ستاين دحر خوينو نولكو ديو مس حدارو أب حدار دحر هالي كل جزي ستيو مجمريا نقولعتو أبنتا يكونني سدرابيتات قولعتات كل جزء أبنت نابون نادن لزختلو تي ستاي أبون دحر خوينو تاجزات وتصع تي ستاي أبوت راح يكونن أبز جزء زي ولا بمزنعة انت زي تزاربنا نكنستيو إرتراويان ون أمستي زتشمما حدارن حدا قالوا قليان ون أبزي اللين من زر النازعة الله ولا تقصروا وعود يخون حجي تقول نسدرابيت بإيكونومي بسلام برقعات بأبنت سدرابيت فحم سبلد تنقلعون أبنت نابهم تختيلهم مستي خصوتي جمرو ستاي الكوليكا أمستي ويب الكوليك نقرات راح تتوايب لنيو كابا حليفو دراك ستي جمر قبنك قبر يجمر أب مأسرتن أب كال شقراتن يا تمالتي زبول قسبن بدرجة سدرابيتني هاراتي هنا سي يغني اللي اتو يوحنس حجسي ابز عد ابز زلنايو هاجر كندا مبزحتهم امست زوافرون دحرينا زوم نبرتي دقبات نايزي اديهم زوم فيرست نيشن ويكا غلن بلومي حجسيوم بمنتايهم امست ببزح ابدراغن توافيروم زركبون دحرينا اتتراما اتناي قدم كابس ببيتسبوم زورسبو ابتوم تعدو ابز زلو بستفلالي مقدتات ز ابتي ناي كولونايزيشن ابتي غزي زبصحهم كستايو مال سمبراتي وحجي اب اناخ زي حجي اب اثيوبيا نرؤينا مبزحته برتسب نحنا كاب ايرترانت من اسينا مبزحتنا اب مستن اب شغاران زتوافر من اسين نرئ مالتي اب تفلاليو بوتاتاتون كوم اب زمصنالو خم حجي ازي سي تطنقي علوودو مالتي مستي مالت انت ايغنا تحازو دليسي ات بزي ادمينا خاب سدرانا مفلاينا اب تسرعات اب عد خلنا اتጭቆናት ማዕሰርቲ ትገርፍ ዝወርደና ዲው ናብ ከምዚ ኣብጽሕና زبل ريتو دو حلوكا حفشا بزح مغنياتاتي حدا منسي نايبون أدن وولادي بحصيرو فقرن ممرحن يدليو سدرابيت اندحري ندقا ناي مقبن ناي كدان هيبا ناي مورال ناي تمرتي ناي هايمانوت سنة سرعات تسنقو حدا كاب زي ناي والفتات شجرات مصاي اتمن اسي مسوص خابتا هاجر اب سودان دي خاطو اثيوبيا دي خاطو نوينيو مزناغين خبل مستي جمر بترايخه تبلو كابتا حدا ذهب كايخا اتي الكحوليزم اب جينس لزقرص نابنت نايزوم نبرتي وي نيتيف كاناديانس نبلوم بولدوتات تي مغزاتي اب زقدمي 3 4 عامات 400 عامات
ምስ መጽእቲ መግዛእቲ ናይ ፈረንሳ ደሓዲዱ ናይ እንግሊዝ ካናዳ ዘለና ሃገር ናይ ፈረንሳን ናይ እንግሊዝ ንግዛእቲ ሎሚ ብሰዓት 37 ሚልዮን ተጸጊዕሎ ህዝቢ ኣብ ዓመት መጽናዕቲ ይግበሪ ብሰንኪ ኣልኮላዊ መስተ ልዕሊ 6000 ሰባት ይሞቱ እዚ መስተ ምሰተ ሓደ ብፍላይ ኣብቶም ኔቲቭስ እዚ ነፍሰ ቅትለት እቲ ዝለዓለ እዩ እቲ ዓመታዊ ገምጋሙን ናይ ነፍሰ ቅትለት ኣብ ካናዳ እንተበልና 5000 እዩ እቲ ዝበዝሐ ግን ኔቲቭ ሕጂ እቲ ዘምጻእካ ነገር መጀመርያ ናይዞም ኔቲቭስ ወይ ደቀባት ንበሎም እዚኦም መብዛሕትኡ ግዜ ኣብቲ ጂንስ ናይ ተወርሶ ኣለዎ ካልኣይ ነገር ኣብቲ ቁጠባ ግደ ብዙሕ ስለ ዘይብሎም እቲ ምውላድ ናይ ገና ዕሸልን ከለዋ ደቂ 16 ድዩ ሓንሳብ 15 እውን ብሰንክቲ መስተ ምስታይ ጥንሲ ይመጽእ ጓል ኣንስተይቲ መስተ ክትሰቲ ከላ ብዙሕ ሓደጋታት ኣለዋ ተቀዳማይ ጥንሲ ካልኣይ እቲ መስተ ነቲ ዝውለድ ዕሸል ኣብ ግዜ ጥንሲ ከላ ተፈላለየ ኣካላዊ ዕብየቱ ብመስተ ስለ ዝሓልፍቲ ነገራት ህዋሳት ቆልዓ ዝውለድ ወይ ክብደቱ ፎኩስ ክኸውን ይኽእል ወይ ድማ ዝተፈላለዩ ዓይነት ሕማም መጽእ ሕጂ ኣብ ናትና ክንኣቱ ንሕና ከም ኤርትራውያን ብዙሕ ብልጫታት ኣለና ኩሉ ግዜ ሓደ ሕብረተሰብ ናቱ ክብርታት ንበሎ ባህልታት ልምድታት ዝተፈላለዩ ሞራላዊ ጠባያት አለ ሓደ ሰብ ምስተሰደ ባህሉን ልምዱን ኣብታ ሃገር ዝነበረ ምስኡ ተሰኪሙ ኣይከይድን ኣብ ካልእ ባህሊ ኣትን ብመደብ ናይ ትምህርቲ ድዩ ናይ ስራሕ ድዩ ናይ ዙረት ድዩ ኣይወፅን ኤርትራዊ ፈቃሪ ሃገሩ ይፈቱ ንሃገሩ ኢሉን ተቃሊሱን ተሰዊኡን ገናው ሃገሩ ኣብ መስርሕ ናይ ምህናጽ ያ ዘላ ምህናጽ ክብል ከለኹ ትሕቶ ናይ ዲሞክራሲ መሰላት እዚ ኣብዚ ሰዓት እዚ ክመጽእ ንጽበዮን እንምነዮን እዩ ናይ መንእሰይ ጉዳይ ካብ ዓዱ ምስ ወፀ ኣብ ቀረባ ስደት ዶባት ምስ መፀ ብስጭት ናፍቆት ፍቅሪ ኣለዎ ምስ ዘይፈልጦም ሰባት ይዋሃሃድ እዞም ሰባት እዚኣቶም ኣዕርኽቱ ሰታያት ናይ ሽጋራ ድዮም ናይ ኣልኮሆል ድዮም ናይ ጫት ድዮም ናይ ትምባኾ ድዮም እዚ ብቐሊሉ እዩ መስተኻ ኣብ ሱዳን ድሕሪ ኣቲኻ ዓረቂ ክትሰቲኻ ኣብ ኢትዮጵያ ድሕሪ መጺካ መስተ መዓት እዩ ብዙሕ እዩ ካብ መሽ ጀሚርካ ዲኻ ስዋ ጀሚርካ ዲኻ ገንዘብ እንድሕርልዩካ ኸ ኣረቂ ዲኻ ክትሰትቡ ኤርትራ ዘሎ መስተይ ነቢድ ዲኻ ክትሰቲ እዚ መሊሹ መዘናግዕ ምስ ተባህለ ኣብ ወልፊ ይቕየር መብዛሕትኡ ኤርትራዊ ግን ከም መጽናዕቲ ዝሕብሮ ምስ ተበሳጨወ ብቐረባ ኣብ መስተይ ዝኸይድ ሕጂ እቲ ምልክታት ናይ መስተ እንድሓር ክንገልጾ ኢና 10 ዝኸውን ሓፈሻዊ ኣሎ ሓደ ሰብ ምንታይ መስተ ሰትሎ ክሰቲ ምሽ ጀመረ ኸብ ሓደጋ ድዩ ዝወድቕ ዘሎ ንጥዕንኡ ድዩ ንኣከባቢኡ እዚ እቲ ሓርፋፍ ዝኾነ መጽናዕቲ ክንድዚ ኣብዚ ከተማ እዚ ኣለዎ ኤርትራውያን ክንድዚ ሰታያት እዮም ክንድዚ ኣብ መንገዲ ይቕመጡ እዮም ብዙሓት ኣይንበሎም ቁፅሮም ንዓና ብዙሕ እዩ ኣብ መንገዲ ዝቕመጡሉ ብሰንኪ መስተን ድራግን ሆምሌስ ንብሎ ገሊኡ እውን ኣብ ሸልተር ዝቕመጥ ኣሎ መስተ ምስታይ ብዙሕ ነገራት ኣሎ ለይቲ ክትሰቲ ሓዲርካ ምስ ደቀስካ እዚ ቾኪን ወይ ማሕነቕቲ ገይርዎም ዝሞቱ መይቶም ዝጸንሑን ኤርትራውያን ኣሕዋትና ወይስ ኣሓትና ንበሉ እዚ እቲ ሓፈሻዊ ቅርጻ ክብሎ ኽእል يغني حمام عمروخه يسقبلنا دو يخእል እዚ ጽቡቕ ሕቶ እዩ ሕጂ ጥዕና ኣምሮኽ ንብል ከለና እቲ በቲ ናይ ሓንጎልና ሕማማት ዝመፁሎ ብዙሓት እዮም ቁፅሮም ኣከባቢ 300 ይበዝሑ ሕጂ ንርእሱ እቲ ኣብቲ ዝተፈላለየ ኣርእስታት ናይ ጥዕና ክንመጽእ እንድሕር ኮይና mood disorders ንበሎም እዚ ናይ ስምዒት ኣሎ እዚ ሳይኮቲክ ናይ ዕብዳን ዝተፈላለዩ ኣሎ ግን ንርእሱ ሓደ ዓቢ ኣርእስቲ ናይ ወልፊ ሕማማት ኣእምሮ ይባሃሉ እዚኣቶም addictions ንብሎ ሕጂ ሓደ ካብኦም ኣልኮሆል እዩ እዚ ናይ ድራግስ በዓል ኮካይን ዝተፈላለዩ እዚ ንርእሱ ሓደ ኣርእስቲ ሕጂ ኣብዚ ካናዳ
حمام أمره هالليو سي نبلنا عبنت سكيزوفرينيا هالليو وي ديبريشن هالليو ناي مستوى خاني دوال دايغنوسيس نبلو كلتلو بزنا الكولاو مسته بزنا مراو مسته سلازي مس حنقول تأساسري أتي مستخاني نتي متنتات نايتي كندي حمشته هواسات أكلاتنا سلازي زرق أب ناي بهرران ناي فرهن ناي صلالن يأتونا مالتي ملكتاتو أنت عنتبو زبالكاس خنمتوسك أتي الكولاو مست حدا سب جزء بمقارنة بخامة يتفلتو مالتي بوزحات يوم جن كنت صومكم عسرت خنبلو حدا سب كونيلو مستد ستن عرقينو هل أي اتي نبينها مستاي حدا ملكت ناي الكولاو سبي ثالثاي بسانكي الكول أبزحكا كاب سرح وي تمرتي وي زلكا وصراتات كتقارص كلها رابعين كندن نتي الكول قدامنت ما ابيوتكا قدم مغبديو خدان ديو سدرابيت ملاي ديو ناي سرح كما دغموتا اتي حامشاي دغاغي محدثه الكولاو مستخو قارص يلي مباصع جن يستي حجيزي كاب قصصورن لعلي سلازلو وكسا يدليو مخرز بحالالو ثيرابي بكانسلينج وهاب كان كابو جن ابدمنا سلازاتو كيميكال سلازخون كم دسمي مدهانيتوني وهاب كساب كندي قصالي اتتمرتون اوشت غزادي وهاب زين rehabilitation programs سمبلو بعال كندا أم معراون كوميو أو خيدو فلوي تمرتي وسد مالتي اتشاد شايكا كاب نور نلعلي مستمستا درجاتات نا الكول وإيتانول نبلو بساينس نابنت نبيت ويسكي مناتنا درجة أرقي سوا مس برسي زتفلالي الكولال حجي اتعقن أبع الويسكي زي دراي درينكس نبلو ويسبريتس نبلو زيادة أبي راي واحد أب نبيتي واحد كندي خات ستي نابنت كابتي تغمينا الكول حدن تايو نبيت بفلاي زي ريد واين ويك أي حنبلو أم مقبخت سوتيو نحمام لبي نخالق نقراتوني قوات عصري بمودريشن نبلو بقبو نخد ستن نخد سكري الكازي كوني كم مقبخ تسوتيو كلها بعقن قلي بهايمانوتاو مخنيات دي ستلو صبو قن اتنهاقرات ونكا بعد السعودية جميلكا الكهول زوقدا اتزبزحي وكونتروباند سلدشيات تحابي دست سبكا ابو زحي دستي اب كلن هاقرات الله ولا تنزخ الكلاون ود سبكت كل يدخلني خا ازي بحريات ناي سبات سلازخوني اتشاب عيكا قندن قتالن كوين زلو ولا وشت ارتراو كل جزي هاجرنا خونتات بيرتي فيديو بحداس ارترا ديو بتراديو تاديو نكتاتو لينا قداينا يا هاجرناي بزح حدقاتات مانكينا سديوم ام منقدز تقمطلون سبات زموتون كل جزي يمص نريو لنا بفلاي مرح مانكينا خوينكا مستخد ستيا بالكان أبزع الدخاء أبداسفورا أمريكا ديو كندا دي أوروبا دي أستراليا دي السودان ديو مستستيوم وي سبات زقوت للو وين نفسهم زقوت للو disable دخونو أكالسون كلان خونو وي دمع بدمر وي بأكبون كلتا سلست أربعة دي نسمع كل جزي نريل أتوبوس تقمت إلى سبات زموت له حجد حاريز مرمر ناي بوليس ريبورت قنقليو زبلو السبزخ مرح كله ما استسرتني حجي أم معرب انتهى له حدا سبك زورن كله اندحري بوليس ترتير وتأقباب كايبو عقن زوسد قال تعاقنوا حلوف اندحر خوينو لايسنس ناتو توسيدو وتامان كيناون تطو تبل نمنتاي اب حدقا خياتو اتي انشورانس ناتون
نلعليو زخيت مالتي حجي شدشت بصحنا نيرنا اب غزيه زي حلوه نغو مستمساي مستاي الكوليزاتو سلازخونه فتفت ينبل يلو نبل انتاي زلكيو كتستي حديركا هانغ اوفر زبالال حجي كل اكلات واساتنا سله زنقساقس سله زتنكف سايد ايفكت الله زخات سايد ايفكت ناتو ترامرز كتقبر تخيل كتملس تخيل كستز حدا لسب اما حداري يخون ممهر يخون بانكر يخون نغو تسيو قطعلو حرقانالو زي صفوف وينصور وسانيون يوسدي دحريو شومنتيلي نيري اب تشعت تخمص اتي زخيد او مسته كتستك لخا اتي تغبرون تعللون زنبركا خطرسعو كلخا ازي ملكت ناي الكوليزات مخوان ستاي مخوان كايزه فلتي عسراين موداتان كم زخبلو صنحكو باسي مستبعالت بيت كاديو قالو عكا مهرام ديو حب حدغام مزاودي تغبر نيركا بتدغاغامي نزي سعبينات كتقصاصارو زي مخال اب قصال مستخوم الكوليزات استلستيخا مسبات كتزارب كلخا كل غزي امرخا سلازي تقصاصر صرفن زلفان سلتغبر ننغون اب تعسا يخاتاتو ابارات ستي ابندا سواخ ستن دحوينكاو باسي متهررام فقع نقولو بتي نايت بهلنا سلازي ناي مسته طبايات نحنقول نا غزو سلاز غبرو مسته كله تبهريات طبايات واسات سراحات معالتاو كايدانا قطباوديو زمدنانا مسبات زرك سلازخوني نزي قدايزي بانكرورينا زي كناس ندحنتنا هيوتنا نايسبنا محافشاون كغلصلكا حجي أنا نسخام بزعبا الكولاو مستين ودعاتهم كنزارب كلنا اتي ابدمو الكول زلو ولف سخونه صعي زبل اي فوتوني من البات قليون يصرفوها اذا حدا ملكتي نمنتاي درجاتات الو كتامنولو دحر جميركا سماعي سب يخاتكم زي تامنولو دحر كوينكا اب صرفن اب زلفان تاعتو اب عمد اب عالمنا 3 مليون سبات بسنكي سعبين وعددا ناي الكول يموتوا يغني اللي سفح زبله مبرحي خايب كان اتو يوحنس انتايو بزبل انتايو غودعاتون قمتاتو بزبل اصفح بيلكا كتستمهرنا صنيحكا يخا مالتيو هديسي ازو كله خبره انا بمنتا اناخ بخمي خفوس يخل هذا سبع الكوليزاتو ينبلومو هدي بخمي خنفوسو وي كفوس يكاليو بزبل جمير ناس بخمي كا اندحر تخايلو بخمي كنفوسو نخل مجمريا كل نجر نشجر مفتح له لومي عالمنا اب ساينس ام معبلنا زخونه سب والفخو له ناي مستديو ناي دراغ ديو كالو والفتات ناي انترنت والفتات አለው ናይ ዚ ናይ ጾታው ዝምድና والفتات አለው ብዙሕ ጋምብሊን ኢለነር አንተ ወይ ቁማር አብ ሽግር ኮይንሎ ሕጂ መጀመሪያ እትሰብ ምኽር ክንህብ ከለና ሓፈሻው ንህብ ኣለና ኣነ ንስኻን ነፍስ ወከፍ ሰማዓይ ባዕሉ እቲ ምልክታት አበይ ገጽኹም ዝኸይድ ምዝፈልጥ ቁርብነት ምስዘሪ ببزح መንገዲ ይዝፍወስ እዚ ፕሮፌሽናል ሓገዝ ኣሎ الكوليزم مستباهله حمام يخوين لك كمز حمام كليت هاليكوا حمام كانسر هاليكوا حكمنا تقبرلو اذا زير عينت حمام رقيق ግን እቲ ምልክታት ገሊጽዮ ነይረ ቁርብነት ምስገበረ ኣብ ካናዳ ዘሎ ሰብ ኩሉ ተነጽይፍሉ ለኽንብል ንኽእል
درجو بناي كانسلين طرح بمخري كمزي تمرت خنبو زخل صنحنا ناي سمونات زوهابالو ناي وارح زوهابالو نقوليو خا مجمريا حكيم كل أكالاوي مرمرام سجبري بزح صعبينات زمزة اجي تا بزح ترى بأناهم بزح تزرب حمام كبد غيري بال سيريوسيس نقوله بالانجليز ايه تتبهله زد اسيتاين دي الكوليزاتون دي ارق خصتن دي زحدر سوادي ميسي حجي ابزخا حسوري تمسته نزن مقصصاركا منغستات ممرحلون مزاجابيتين مبزحتو غزي زغبرو اب ايرترا نمت ابتي دحرتي معبول من محدارنا انجليز مغزاتي نيروغن دحار زقصلو نفس هير بزحات كنتقص نخل مسماي حنساب كيرسع مزاجابيت ناي اسمرا ناي كلن ولا اخرن يكون ولا حسب يكون معبولات ينير مسته اغا ماسي سته سغريتوتات زبحال وند دحر معبيلو ኢትዮጵያ ምስ መጽዕ ጅንዖም ህቦም የለናን እቲ ዝርጋን ዕብዳን ዝያዳ ኮይኑ ሕጂ ንኣብነት ሓደ ወዲ 18 ዓመት ዘይኮነ ኣብዚ ከተማ ኣነ ዘለኹ ባርካ ኣትኽልኩል ሓደ ወዲ 21 ዓመት ዘይኮነ ኦንታሪዮ ዘሎ ሕጊ እዚ ዘለና ኣውራጃዊ ግዛኣት ይትፈልጥ ኢኻ 10 ፕሮቪንስስ ኣለዋና ወሰለስተ ምምሕዳር ናይተን ነጥብስ መስተ ኣልኮሆል ኣይገዝእን ኣብ ገሊኡ ካውንቲስ ውን እቲ ሕጊ ዝደፍእ በሊዕካ ድሓር መስተ ክትእዝዝ ሕጂ እዚታት እንታይ ንምግባር እዩ ነቲ ናይ መስተ መቆፅፃር ንምንታይ ሎሚ ብዚ ግዜ እውን ካብ ወለዶም ድዩ ካብ ኣከባቢኦም ተፀልዮም ገለ መንእሰያት ካብ መብዛሕትኦም ካብ 15 ይጅምሩ ገለገሎም ደቂ 19 ትሪኢኻ ሕጂ ብቲ ናይ ፍወሳን ይኽመፅእ ደረጃ ናይቲ ሰብ ምስ በዝሐ ብዙሕ ኣካላዊ ጉድኣት ከምፃልዩ ገሊኡ እውን ተሃሪሙ ድዩ ተባኢሱ ድዩ ኣብ መንገዲ ድዩ ኣብ ባር ኣብ ትሕቲ ቁፅፅር ዝኣትሉ ብቤት ፍርዲ እውን ዝእዘዘሉ ኣሎ ግን ብሓንጎልካ እቲ ሓንጎልካ ኣብኡ ደረጃ ምስ በፅሐት ጠጠው ናይ ምባል መደብ ምስ ኣምፃእካ እኹል ምኽርን መድሃኒትን ትወስድ እቲ መድሃኒት ከዓ ቀፃሊ ይኮነን ተፀሊልካ ከዓ ማለት ኣይኮንካን ሕጂ መተካእታ ናይ መስተ ከም መዘናግዒ ትገብሮ ነበርካ ውስዋስ ኣካላት ጥዑያት ሰባት ምኽሪ ምግባር ከም መፅሓፍ ምንባብ ዝተፈላለዩ ንዓኻ ደደስቱኻ ነገር ኣብ ሶሻል ግሩፕስ ቤተክርስትያን ዲኻ ክትከይድ መስጊድ ዲኻ ክትከይድ ንዓኻ ዝመስሉ ሕጂ ኣብቲ ግዜ መስተ እውን ኩሉ ግዜ ምስ ኣሽጋራ ትሕወስ እያ እዚ ሽጋራ ነቲ ወልፊ ናይ መስተ ድሕውሰልካን ኮይኑ ከመይ ጌርካ ተቋርፅ ምስኡ ተኣሳሲሩ ማለት እዩ ብሓንሳብ ተልግሶ ማለት ኣይኮነን እቶም ክኢላታት ኣዲክሽን ካንስለርስ ንብሎም ፍሉይ መፅናዕቲ ትምህርቲ ዘለዎም እዮም ይሕግዙኻ በዚ ብዙሕ ሰብ ዝወፀ ፈልጣኔ ከም ስራሕ ነዊሕ ዓመታት ስለ ዝሰራሕኩ ኣብ ትሐ ናይ ጥዕና ኣእምሮ ሆስፒታል ንሩሱ ሓደ ፕሮግራም ናይ ኣዲክሽን ሳለና ምስ ኤክስፐርትስ ካብ ዝተሓተ ካንስለር ክሳብ ሳይኮሎጂስት ክሳብ ስፔሻሊቲ ናይ ሳይኪያትሪስት ሳሉ ሕጂ እዚ እዩ ሕጂ ጥቡቅ እንታይ እዩ መፍትሒው ብፍላይ ብመንግስቲ ወገን ወይ ብኮሚኒቲ ወገን ጠቂስካዮ ኣለኻ ብውልቀ ሰብን ብስድራ ቤትንከ ከመይ ጌርና ኢና ነዚ ሕማም እዚ ክንቆፃፀሮ ንኽእል ዝብል ሓሳብ ኣለካ እዚ ሕጂ ንኣብነት ኣብ ናይ ስድራ ቤት ክርኤ ክንምፃእ ኣብዚ መንእሰይ ከምቲ ዓንተቦይ ዝበልክዎ ንእስነት ዕዳ የልና ኩላህና ስለ ዝሓለፍና ንሓደ ስድራ ቤት ቆልዑ ዘለዎ ከምዚ ናተይ ኣነ ሕጂ ምስ ጓለይ ብቁልዑ ይዛረብ ከም ኣብነት እየ ዘምፅእ ዘለኹ ኣነ ከም ሰበይ ሶሻል ድሪንከር ነይረ ንኣብነት እየ ዝህብ ዘለኹ እቲ በዓልና ኣነ ምባልሓ ሓንሳብ ኣብ ኤርትራውያን ከምዚ ምስቲ ናይ ሰውራ ባህል ከምዝወድ መስተ ካብ ዝሓድጎ ሎሚ ሓንሳብ ይገርመኒ ብዚ ዓዲ ልዕሊ 30 ዓመት ገይረ ሽጋራን መስተን ብሓንሳብ ሓዲገ እግዚኣብሔር ሓጊዝኒ 30 ዓመት ሓሊፉ ሕጂ
ውሳኔ እንድሕርልዩ ዘይግበር የለን ግን ውሳኔ ክትገብር እንድሕር ኮይንካ ንደቅኻ ከመይ ትግበር ሕጂ ካብቲ ጌጋታት ንገብሮ እንታይ መስተ ትሰትነ ነርካ ምስ በዓል እዚኦም ሰኽራናት ትኸይድ ኣለኻ እንድሕር ኢልካ ንቆልዓኻ መሊሽካ ተሰንብዶ ኣለኻ ትሰዶ ኣለኻ ኣብ መስተ ማለት እዩ ኮፍ ኢልካ እንደዛ ርስኻ እውን ትሰቲ ትኸውን መስተ ጥቕሙን ጉድኣቱን መንእሰይ ምስ ኮነ ፓርቲ ክኸይድ እዩ ዝዓዲ ቦይ ፍሬንድ ገርል ፍሬንድ ዝበሃል ነገራት ኣሎ ሕጂ ቀስ ኢልካ ኢኻ ትጉድኣት ባዕሎም ከዓ ይፈልጥዎም ወላዲ ጥራሕ ኣይኮነን ምኽሪ ዝህቦም ምዕቡል ሕብረተሰብ እዩ alcoholism and its effects ብዙሕ ትምህርቲ ይወሃቦም ብሮሸርስ ንምንታይ ኣብ ካናዳ እቲ ብዝሒ ናይ መንእሰይ ካብ 14 ወይ 15 ክሳብ 20-24 ኣልኮል ዘይሰተየ የለን ድራግ ዘይሰተየ የለን ጥዒሞ ዝሓድጎሎ ዝቕፅላሎ እቶም 10% 5% ዝበሃሉ ግን ሓልዮት የድልዮም ፍቕሪ ይህን ምሂን እዩ እዚ ኣይትግበር ኣይኮነን ሕጂ ኤርትራውያን ካብቲ ዘለና ሓደ ነገራት እንታይ እዩ እቲ ዝወሃብ ትምህርቲ እተን ሙኒሲፓሊቲስ እቲ ፖሊስ ሚሽን ፖሊስ ንሕና ኣብ ዓድና ንፈልጦ ንኽኣስር ንገበን ንኽቆፃፀር እዩ ኣብዚ ግን ፖሊስ ምዕቡል ሕብረተሰብ ስለ ዝኾነ ውሒስ ከይመፀ መንገዲ ውሒስ ፅረ ግንዲ ዝበሃል ንመንእሰያት ዝወሃብ ትምህርቲ ቤት ትምህርቲ ኣሎ መብዛሕትኡ ንወለዲ ከዓኒ ኣብቲ ኮሚኒቲ ሴንተር how to deal with drugs how to deal with alcohol how to deal with gambling with your loved one ኣሎ እዚ ነብሎ ካልኣይን ቀንድን ሎሚ ቀደም ጥምቀት ክንብል ከለና ወይ ስማያ ንበሎ በቲ ናይ ኣሕዋትና እስላም ነቲ ሰብ ሃይማኖቱን መንፈሱን ንኽተተሓላልፍ ትገብር ብሕፅር ዝበለ ሕምባሻ ድዩ ዝግነ ድዩ ካልእ ድዩ ተገይሩ ጥምቀት ይግበር ነይሩ ሎሚ ብዚ ደገን ርዮ ብቲ ውሽጢ ሃገር እውን ከምኡ ይመስለኒ ክሳብ ደረፍቲ ምፂካ ጓል ኣነ ሕጂ ፍርድታት ይህብ የለኹን ዝኾነ ሰብ ነፃይ ቆልዑ ወሊዱ ጓልያ ክገብር ይደሊ ካልእ ሓንቲ ግን ክብላ ምስ ሓዲስ መፅናዕትታት ኤቭሪ ይር ሓዲስ መፅናዕቲ ይግበር ሕጂ ብዚ ሰዓት እዚ ካብ ወልፍታት ብድሕሪ ሕጂ ንመፆ ንኹን ግዜን ጥዕናን ይሃበና ቫፒን ዝበሃል ኣሎ እዚ ፎንቴን ዝበሃል ሽሙ ሃበን ረሲዐ ኣለኹ ሓዲስ ድራግስ መፂኡ ኣሎ ኦኬ ትምህርቲ ውሃብ ኣሎ ሕጂ እዚ ቆልዑ ኣብ ዘለውሉ ብፍላይ ደቂ 4-5 ዓመት ዝጓዩ ዘብሉ ጥምቀት ስኻ ትኸይድ ኣነ ንኸይድ ኩላህና ንዕደማ ውራያትና ኣብኡ ኣነ ግርም እዩ ዝብለኒ እዚ ጠራሙስ ዊስኪ በዚ ቢራ እቶም ቆልዑ ኣብ ሓንጎሎም እዩ ዝቕረፅ ዕሸል እዩ ቆልዓ ከምዚ ተይፕ እዩ ሎሚ ምስ ሓዲስ ሳይንስ ወይ ሳይንስ ናይ ኒውሮ ሳይኪያትሪ ዘሎ ናይ ሓንጎል ዘፅንዕ ቀደም እኹል ሰብ ዝኸውን ንብሎ ነበርና 18 ወይ 21 እዩ እቲ ዋይሪንግ ሲስተም ሕጂ ግን ክሳብ 25 ዓመት ኮይኑ ሕጂ እቶም ቆልዑ እንታይ ይርኢ ኣሎ ኣብነት ናይ ኣቦኦም ድዩ ናይ ኣዲኦም ድዩ ኣብኡ ዘሎ ወፂእካ መስተን ሰብካ ካብቲ ኣፍ ደገ ኮይኑ ብፍላይ እቶም ሰብኡት ሽጋራ እንታይ ኣብነት ንህብ ኣለና ካልኣይ ብዙሕ ፌስቲቫላት ይግበር ብዘየገድስ መን ይገብሮ ኣብኡ ካብቲ ንዕዘቦ ኣብቲ ቅድሚት እቱ ምስ በልካ ንመክሰብ ይበሃል ሰባት ከም ነጥፍእ ዘለና ንርሳዕ ኣለና ነቶም ተዳልው እየ ዝነግረኩም ዘሎ ኣብቲ ቅድሚት ምስ መጻ ቆድሑ ጠራሙዝ ዊስኪ ከማ ይፈስስ ኣብቱ ውሽጢ ጓልያ ዝግበር ብዙሕ ሕጂ ኣብኡ ዝስዕስዓን ዝፃወታን ነቐፌታን ገብር የለናን መንእሰያት ደቀን ወይ ደቀና ኣለዉ እቶም ሰብኡት እንታይ ምክንያት ንቦም ኣለ መስተ ምስ መፀብኡ ባእስሎ ምድፍፋር ኣለ ሰይቲ ሓዳር ኣለ መንእሰይ ኣላ እንድሕሪ ሰበይቲ ሰትያ ብቐሊሉ ሰብኣይ ክዕምፃ ድዩ ምስ ኣብ ዝምድናዊ ርክክብ ክገብር እዩ مستن من ساعات أب ركب أتيو تنسد يخمس بزح سعبينات حجي إزي أبت إرتراو community كونفاشن كيدنا بعابيو زوم حجز موسو من ساعات
معت غواليان دانكيران قبروا في لايف أوروبا ناتهم قداي قل نفسهم قدوا له بأسي قبروا له مشيت عاتي خامس سبيت خاديو سيت خاديو قليون مصنعتي تقبروا له نمبر كساب فنستران دي بخران زقتلون حوسي ناي مستدي ناي دراك هالوخل بركة مستمس قبركا سب كتحرم كتقتل بسجت تليقاون مستستيون صدفون زتحانقونال هجي أبزر زر أسماء تاينات ስለዚህ بحصيرخون صمقو مخرن مدهانيتن وسد እቲ ሕግግን ኣብ ዘፍልጥ እዚ ቮሉሽን ንብሎ ብሳይኮሎጂ ውሳኔ ድልየት ምስ ገበረ ባዕሉ ልዕልዩ ዝድውል ናብተን ኣዲክሽን ፕሮግራምስ ሕጂ ኣነ ንስኻን በዚ ሓፈሻዊ ትምህርቲ ኢና ንዛረብ ዘለና እምበር ብውልቅ ኮፍ ኣቢልና ንሓደ ካንስሊንግ ንህብ የለና ግን ተሓፈሻዊ እንታይ ኣነ ኣኺልኒ እዚ መስተ ህይወተይ ኣበላሽዩ ንኻልኦት ልክም ኣለኹም ስበለ መድሃኒቱ ደዊሉ መንጋሪ ኣብቲ ኣዲክሽን ሰርቪስስ ካብ ተራ ሓኪምካ ክትረኽቦ ትኽእል ኣብ ጥቃኻ ዘሎ ክሊኒክ ከድካ ብሓቢዩኻ እዚ 800 ላይንስ ዝበሃል ኣሎ ክፉት ዝኾነ ይቐኒየለይ هارا يقنيلي سلازي انتايو كغبر زلو فلما اتي سب ويكات ولتي زلو ولقسب ووسن አለዎ ምስ ወሰነ ኣብቲ ምዳናት ኣብ ደገ ዝነብር ሰብ እቲ ክረክቡን ስለዝኽእል ናብቲ ኣዲክሽን ወይ ከዓኒ ናይ ቴራፒ ደውሉ ናብቶም በዓልሞያ ብኡ ተሓኪሙ ሓዊ ይኽእል እዩ ትነጥቢ የቀነለይ ዶክተር ዮሐንስ አቶ ዮሐንስ ሕጂ እንታይ ይኽብል ዝደሊ እሞኸ ቀደም አቢልካስ እንታይ ክትብል ጸነይካ ከመዘናግዒ ይጥቀመሉ ዝመን እሰይ ተባሂሉ ነይሩ ማለት እዩ ስለዚ ሲ ክንዲ መስተስ ብምንታይ ግዚኡ ከሕልፍ ይኽእል እቲ መስተ አማራጺታት እንታይ እንተ ከነቀምጠሉ ንኽእል ንመንእሰይና እዚያ ጽብቕቲ ሕቶን ኣገዳሲት ከም ኤርትራውያን መጠን ኣብዚ ግዜ እዚ ኣብ ዝኾነ ከተማታት ብሓፈሻ ክንሪኦ እንድሕር ኮይና ኣነ ኣብዚ ከተማ ዘለኹ ስኻ ኣብቲ ዘለኻ ከተማ እቲ መልክዕ ናይ ኤርትራውያን ኣብ ኩልኹም እዩ ኣብዚ ኤውሮጳን ኣሜሪካን ካናዳን ኣውስትራልያን ምናልባት እቶም ኣብ ሱዳን ዘለው እቲ ሶሻል ላይፍ ናይ ሱዳን ናይ ህዝቢ ኤርትራን ኩሉ ባህላውን ሃይማኖታውን ስለዝኾነ ይሕሹ ኣብዚ መብዛሕትኡ ሰብ ኣብ ብሕትውና ኣብ ገዙ ኣብ ኣፓርትመንት ኣብ ሃውስ ይቕመጥ ከይዱ ዝዘናጋዓሉ ቦታታት የለን እዚ ብዙሕ ግዜ ፈቲና ኢና ኣይተዓወትናን ኣይቶም ዓበይቲ ስንፈት እዩ ነፍስኻ ምንቃፍ ብውልቂ ድዩ ብእኩብ ኣድላይ እዞም ዓበይቲ ኣቦታትኩም ሰኒፍና ኢና ቅሬታውን ክንሓትት ኣለና ኮፍ ኢሉ ሓደ ሰብ እዚ ከም ዘይገበረ እቲ መንግስቲ ዶ እቲ ተቃዋሚ ዶ ክብል የብሉን ነፍሰ ፍተሻ ዝበሃል ሕጂ ኣይተገብረን መንእሰይ ምስ መፀ ብዝዓዲ ብባሕሪ ምፃ በቲ ዘሎ ካናዳ ፀጋታት ናይ መንግስቲ ድዩ ብውልቂ ድዩ ብግሩፕ 5 ድዩ ብኻልእ መፂኡ ዝሓተሉ ኮፍ ኢሉ ሴንተር ዝዘናግዓሉ የለን እዚ ኣይነብ ሕጂ ተመከበ መብዛሕትኡ ኮይኑ ዘሎ ከምዚ ንሪኦ ዘለና ኣብያተ ቤተክርስትያን መሳግድኒ ሕጂ ኣብታ ኣብያተ ቤተክርስትያን ናይ ሰላም ናይ ጽቡቕ ናይ መንፈስ ክውሃብ ተስፋ ንገብር ሕጂ ብኡ ኣይነኣቱን ኢና ቶም እስላም ኣሕዋትና ናቶም መደብ ኣለዎም ክርስቲያን ጠቕላሉ ጴንጤ ድዩ ካቶሊክ ድዩ ኦርቶዶክስ ድዩ ደነናቱ ኣለዉ ሕጂ ንምዝንጋዕ ኢሎም እዮም ኣብ ባራት ዝኸዱ መብዛሕትኡ ክጅምሩ ከሎ ድሓር ኣብ ካልኣይ ደረጃ ምስ በፅሑ ተሰኪሞም ሕሱር ኣብ ገዛ መፁ ሕጂ ዘመነ ኮሮና ቫይረስ እዩ ድሮ ዓመት ጌርና ኣብ ኩሉ ዓለም ዳርጋ ይዕፆ ይኽፈት ግን ሪስትሪክሽንስ ኣሎ ኣብዚ ግዜ እዚ بتقلال لاب عالمنا فتح نفس قتلت الكوليزم بزحل نتوم سمعتي ابدا قزلهم ولا بتعدناون تريستريكشن سال مستي ابقى زاخا كتحس اني ايات تبابعني مستي ايت ستيب لله بفلاي ابقى مدك خان قلعو خان سبيت خان مستخصت خوينكا مستخا يتحلكاي حانت قتبل صنح دحر قال ايت يخد ايت ستيب لكم يلهم ساعات يكونن حجي اتمتكاتان تاي حدا سبورت قبل كله
ናይ ግድን ኣብቲ ጂም ከድካ ምውስዋስ ኣካላት ማለት ኣይኮነን ወክ ትገብር ትኽእል ኣብ መዓልቲ 30 ደቂቕ ንርእሱ እኹል እዩ ዝብሎ ከምቲ ፅበት ናይ ገዛኻ እውን ኣብቲ ውሽጢ ብቐሊሉ ዝግበር ሓውሲ ምውስዋስ ኣካላት ኣሎ ከም መተካእታ ባህሊ ናይ ምንባብ ኣብ ኤርትራዊ ሕብረተሰብ ቶም ቀዳሞት ወለዶ ናይ ምንባብ ባህሊ ነይሩና ሕጂ ግን ተዘሪቡ እዩ ኣብ ቤላቤሎ ይኣትሰብ መጽሓፍ ምንባብ ፍልጠት ሓንጎልካ ከምቲ ኣካል ምንቅስቃስ ዘድልያ ምብርባር ብምንባብ እያ ተብሎ ተሓንጎልናኻ መምልኢ ናይ በዓል ድራግን ናይ ኣልኮሆልን ክትከውን ይብላ ዓዲ ትምህርቲ ዓዲ ጽሑፍ ኣለና ሎሚ ወላ ኦንላይን ሓደ ኮርስ ሰብውን ክወስድ ይኽእል 100 እቲ ሶሻል ሚድያ እቲ ናይ ትግርኛ ድዩ ናይ ዓረብ ድዩ ናይ ብሌን ይኹን ናይ ትግረውን ብዙሕ እዩ ዝበዝሕ ዘሎ እዚ ናይ ቤላቤሎ ሃበስ ቀደስ ዘረባታት ንርእሱ እውን ሓደ ወልፊ ስለ ዝኾነ ንብዙሓት ሰባት ኣብ ከምኡ የጥሕሎም ኣሎ እንድሕር መጽናዕቲ ተገይሩሉ ጭንቅን ብስጭትን እዩ ዘምጽእ 100 እዚ ዓይነት ወልፊ ናይ ቅትለት ናይ ሞት ናይ ሓሶት ናይ ቤላቤሎ ክትሰምዕ እንድሕር ኢልካ ከይተፈለጠካ እውን ኣብቲ ናይ ሃበስ ቀደስ ባህሊ ኢኻ ክትኣቱ እዚ ክንውግዶ ኣለና በጃኹ ጥዕና ዘለዎ ሕብረተሰብ ጥዑይ ጠባያት ኣለዎ ስነ ስርዓት ኣለዎ ኣኽባሪ ሰብ እዩ ነፍስኻ ምስ ዕሬኻ ንኻልኦት ክትዕሊ ትኽእል ኢየሱስ ክርስቶስ እንታይ ይብል ኣብቲ ቁርኣን ንዑ ዝመስል ኣሎ ኣብ ጉንዲ ዓይንኹም ዘሎ በሰር ከይውፃእኩም ናይ እንዳማትኩም ኣይተውፅኡ እዩ ዝብል ንሓደ ሰብ መስተ ሰትዩ ከዓ ሰኽራን ኢልካ ክትፀርፎ ከለካ መሊሽካ ኣብ ብስጭት ኢኻ ትእትዎ ዘለኻ ሕጂ ብደረጃ ውልቀ ሰብ ጠቒስናዮ ብደረጃ ስድራ ቤታት ትምህርቲ ክንወስድ ኢልና ተዛሪብና ብደረጃ እኩብ ኣብ ቤተክርስትያናት ድዩ ኣብ ማሕበራት ድዩ ናይ ፖለቲካ ይኹን ማሕበራት እቲ መስተ ኣይትስተዩ ይብል የለኹም ግን ኣብ ብፍላይ ኣብ ቅድሚ ቆልዑ ዘለዎ እታ ጥምቀት ትብል እውን መቐረታ ተቐይራ ብዘይ ቃል ዓለም ሰብ ተጠሚቑ ቆልዓዩ ህፃን ዕሸል እዩ ብፍቕሪ ብስነ ስርዓት ኢኻ ክትቀብኦ ዳኣ እምበር ብሩ ንብለኩም የለና ንግንጉጉ እዩ ብዘይ ቃል ዓለም ደቂ 3-4 ዓመት እቲ ህፃን እኳ ህፃን እዩ እቲ ሽታውን ንርእሱ ታደኾፍ ኢላ ከላ ሁኖውስ ኣልኮል ሽታውን ይብክል እዩ ዕሸል ዝኾነ ደም ዝኾነ ሓንጎል ኣሎ እቶም ደቂ 4-5 እንታይ እዮም ክመሃሩ ድሓር ተመሊስካ መስተይ ስስተ ክትብሎ እንድሕር ኮንካ ንወድኻ ንርእስኻ ኣብነት ክትከውን ኣለካ የቐኒየለይ የቐኒየለይ ኣቶ ዮሃንስ ኣዝየ ዘመስግን ተስፋ ይገብር ብኻልእ ግዜኻ ምስ ካልእ ኣርእስቲ ክንራኸብ ማለት እዩ ወኣብዚኣ እንታይ ክምስለልካ ዝደሊ ጽቡቕ እንዲዚ በብኣርእስቱ ካብ ጎረቤት ሃገር ብዙሕ ነገር ኢኻ ትልቃሕ ንግዲ ክትገብር ትኽእል ትምህርቲ ኤክስቼንጅ ክትገብር ትኽእል እቲ ቋንቋ ግእዝ ይኹሉ እቲ ትግርኛ ኣምሓርኛ ቀጽላኻ ስኻ ካብዞም ብሩኻት ኣሚች እንዲኻ ሰካራም ቤት ኣይሰራም ሞት ኣይፈራም እቲ መወዳእታ እንታይ ቀጽለለይ ንዓ በኣ ክንዓጽዋ ቢሰራም ያፈርሰዋል ሰካራም ቤት ኣይሰራም ቢሰራም ያፈርሰዋል ነገር ተርጉመልና በኣምሓርኛ ናትካ ካብ ናተይ ትብል ሰኽራም ሲ ገዛ ክሓንጽ ኣይክእልን ወይ ስድራ ቤት ክሓንጽ ኣይክእልን እንተሓኒጹኻ መሊሱ የፍርሶ ማለት እዩ ኦኬ ሕጂ እዚኣ ፀዊት ጽብቕቲ እያ ካብ ኣምሓርኛ ዝረኸብናይና ናይ ጎረቤት ቋንቋ እዩ ብትግረ እውን ኣሎ ሕጂ ድሓን ናይ ኣምሓርኛ ኢልና ዓፂና ኣለና ስለዚ መስተ ጎዳኢ ስለ ዝኾነ ሰካራም ቤት ኣይሰራም ሞት ኣይፈራም የሰራውም ያፈርሳል ኢልና በኻልእ መደብ በኻልእ ዕላል ክሳብ ንራኸብ ወይ ትምህርቲ የቐኒየለይ ሃይለ ቆጽሎ ከም መንእሰያትካ ኣነ ትምኒት ናተይ ኣብ ስደት ናይ ትምህርቲ ናይ ስራሕ ብዓብዩ ኤርትራዊ ስነ ስርዓት ከቢድ እዩ ናትና ስነ ስርዓት ነዚ ክተልዕልዎን ክተንብርዎን ኩሉ ከዓ ሰብ ብተስፋ ይነብር
كل جزء صبوق مزراب صبوق مناي أبزر لهم ما هجر كأني ناي تمرتن ناي سرحن ناي سرعت نخوينكم إرتراويان ناي سرح ناي تبعت ناي صبوق سنة مقبار مخوانا كنا مسكن لنا وزحات تعوتوا لهم قبل حواي بروفيشن تبصح لهم قال يخون ولا واحد يخون مرن أبنتاويان لهم أبز حلف من الرجال أب نيوزيلاند زي حاونان ودنان أبال MP زخوني كم نخبزحو كل جزء سعر مقبار يغني اللي بروح مشيت نخلو أبز اللوخة سلاما فقرا يهابنا يغني اللي أتو يوحنس سلام تقاتلتي مدب قنبلة ጽቡቕ ዝኾነ ኣስተምህሮ ረኺብኩም ክትኮኑ ተስፋ ይገብር ብኻልእ ግዜ እውን ምስ ካልእ ፆት በዓል ሞያ ሒዘልኩም ክመጽእ ሰላም فتقرص ناتو كنا تسدرها تفلت يا خال 30 شهر يكونوا 350 سجن الله ክብርና ጽና መሬት ዘምጣሉ ማለት ነው Bombele